جالوان ادبی کچاری خوزدار تینا مسہ سال پورو مننگ نا خوشی ٹی اسہ زیبا و پروکار و کچاری اس جالوان پریس کلب خوزدار نا پوسکنا ماڑی ٹی اڑتس۔ دا زیبا غا کچاری ٹی مُر خڑکان شاعر ادیباتا گچین و گونشت اس ساڑی مس۔ پروگرام نا صدارت براہوئی اکیڈمی خوزدار برانچ نا صدر پنیا شاعر خواجہ عالم براہوئی کرے۔ مہمان خاص گودی جالوان گودی طاہرہ احساس جتک صاحبہ اس۔ ہندن اعزازی مہمان تیٹی میر علی شیر ناز براہوئی، پروفیسر عبدالواحد مینگل، ایلم مہرزاد نالوی، اشرف ادیب و ذوق براہوئی یاس کوار اسر۔ دا موقع غا خواجہ عالم براہوئی ہیتو گپ کرسا پارے کہ شاشان ادبی کچاری نال و جہلاوان ادبی کچاری خوزدار نا سنگت آتے کہ براہوئی اکیڈمی خوزدار اسہ پروکار و پروگرام اس اٹترو۔ ہندن ایلو مقرراک جہلاوان ادبی کچاری خوزدار نا سنگت آتا علمی ادبی خدمت آتا ستائے کرسا پاریر کہ جہلاوان ادبی کچاری خوزدار نا سنگت آتا خدمتاک کسان اودیم افس۔ اوفک پاریر کہ لمہ زبان براہوئی کن جہلاوان نا ڈغارا جہلاوان ادبی کچاری نا سنگت آتا جہد و کوششاک تینا مٹ تینٹو۔ پروگرام ٹی مُر خڑکان بروکا شاعر خواجہاک تینا شاعری تے بنفیر۔ رپورٹ پروان امیر حاجی خوزدار۔